قاضی برات بھائی، میں پہلے تہاݙا شکریہ ادا کرینداں۔ میݙے کولوں انٹرویو دا اے شرف ݙتے میکوں۔ میݙے کولوں بہت بڑے انٹرویو والے آئے۔ بے شک۔ میں ایویں اپݨی مصروفیات دی وجہ میں نہیں انہاں کوں ٹائم تہاݙی کمال شفقت ہے، مرشد۔ لیکن عبرت بھائی آئے، بہت بڑا میݙے تے احسان کیتے نے، میݙے کولوں آ کے انٹرویو کیتے نے۔ تابعدار۔ اور اے میݙی کیبنٹ دا بندہ ہے، بے شک۔ میݙے شعبے دا بندہ ہے، بے شک۔ مزاحیہ شاعر ہے۔ تابعدار۔ اللہ ایکوں خوش رکھے۔ جیوو پئے۔ ساݙی بہت بڑی دعا ہے سئیں نال۔ سلامت رہو، سلامت۔ ساݙا ایویں ایندے اتے ہتھ وی ہے شاعری دا۔ نوکر سئیں نوکر۔ کوئی شک والی ڳالھ کائنی سئیں، کوئی شک۔ ہاں، ایندے وچ بھلا تساں مرشد، کافی تساں کتنے سن کولوں شاعری کریندے پیو؟ ہاں، اے ڳالھ سرکار سن 1900، میرے خیال وچ 96 دی ڳالھ ہے۔ 96 دی ڳالھ ہے، یعنی کہ 96 توں 20، 26، 24 سال تھئے پئن۔ جی۔ ہک وݙی ساری تساں ادب کوں، اپݨی ماء ٻولی کوں ڈھیر سارا ہک پوری ہک نسل دی حیاتی ݙتی ٻیٹھو۔ اچھا، ایں کھلاوݨے ݙوجھے دا تساں اے ݙوہڑے توں ہٹ کے باقی کیڑھا کیڑھا ہے جیڑھا صنفاں ہن جنہاں تساں شاعری کر گھندو اور کتنے رنگ وچ ورتیندو، یا یکا مسلسل شاعری کریندے رہ ویندو یا کݙہیں کݙہیں دل آکھیا تاں کریندو، کیویں ہوندے؟ سبحان اللہ سئیں، اے بہت بڑا اچھا سوال ہے سئیں دا، تابعدار۔ شاعری جیڑھا ہے نا، میں تاں، میکوں مکمل پتہ نہیں، اوہ پتہ ہے، میکوں وی پتہ نہیں، مسدس ہے، بھئی میکوں ݙوہڑے دا پتہ لڳے، آزاد ݙوہڑا ہے، بھئی کافی لطیف ہے، جے ݙوہڑا ہے، بھئی کوئی نظم ہے، کوئی اے ہے، وہ ہے۔ میں ایویں جیویں میݙا دل آہدے نا، بھئی اے شاعری ہے، بھئی کیتی رہ۔ واہ۔ میں او کیتی رہنا، اوندے مطابق جیڑھی بݨے، اے ݙوہڑا بݨ ڳئے۔ رزلٹ جیڑھا نکلیا۔ رزلٹ جیڑھا نکلیا۔ ہاں۔ لوک خوش تھی بندے۔ اچھا، اکثر پروگرام دے توں میں سانجھے ہوندوں، ہاں۔ مشاعرے تے ہوندوں پئے۔ بالکل ہوندوں پئے۔ میں اتنے تک سمجھدا پیا ہونداں کہ پبلک وݙے وݙے شعراء کوں کٹ آف کر کے دوبارہ تے ولا ولا سݨݨ واسطے گلشن صاحب ہک دفعہ ولا پڑھ ݙے ونڄو، گلشن صاحب کوں ولا سݙو، گلشن صاحب فلاں ݙوہڑا سݨاؤ، فلاں غزل سݨاؤ۔ بہت ہی یعنی دور دے جیڑھے ݙرسے ذہن دے لوک ٻیٹھے ہوندن، ݙاڈھے متاثر تھیندے پئے ہوندن۔ تے تہاݙے کولوں سݨدوں، میں اپݨے جناب گلشن صاحب دے اعزاز دے وچ ہک میں پہلے بند سݨا ݙیواں۔ کیوں جو سارے سینئر ہن، اساں ٻال ہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ او بند اے ہے کہ ہووے روسی ڈیزل پی تے وی نہ چھکے ہل ساݙے کہیں لیکھے۔ ہووے روسی ڈیزل پی تے وی نہ چھکے ہل ساݙے کہیں لیکھے۔ کھڑ داݨے چڳے ایں کھوکھے ونڄے اوݙے رل ساݙے کہیں لیکھے۔ اساں ݙوہیں چٹے کھیر ہیسے، ݙیوے کالے پھل ساݙے کہیں لیکھے۔ ہووے عبرت 70 سالیں دی، ہووے عبرت 70 سالیں دی، کھڑے میک اپ مل ساݙے کہیں لیکھے۔ میں جناب پیارے بھرا جناب رفیع گلشن صاحب کوں التماس کریساں کہ جو شاعر کوں سرکار صاحب، ہک ٻئی فرمائش ہے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ پچھاڑ اڳاڑ جو پچھاڑ پئے۔ میرے جناب رفیق بھائی نے میکوں حکم کر ݙتے کہ تساں سݨاؤ۔ بسم اللہ۔ پچھاڑ قطعہ ݙیکھسو سر۔ بسم اللہ۔ پچھاڑ ہچھو اڳاڑ پئے کے۔ اڳاڑ پئے کے۔ واہ، واہ، واہ۔ پچھاڑ ہچھو اڳاڑ پئے کے۔ کولے نرخ اچ قرار پئے کے۔ ہائے، ہائے، ہائے۔ ہے خوبصورت دھوکا عبرت، رنگین جلد اچ کٻاڑ پئے کے۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ تابعدار سارے دوستو، میں اپݨے پیارے بھرا جناب گلشن صاحب کوں گزارش کریساں کہ ایں ٹائم بہت ہی اڄ خوشی موڈ اچ ٻیٹھن تھئے۔ میں انہیں کولوں اے گزارش کریساں کہ او ساکوں شاعری سݨاون جیڑھی ابتدائی دور اچ چس نال پڑھدے ہن اور اوہا چس نال ہوں سٹائل اچ سݨیسن، ساکوں مول گھن گھنسن۔ بہت بڑا سوال کر ڳئے سرکار۔ بسم اللہ۔ ہائے، جنہاں نے سوال ہے سرکار جانو بھائی۔ ہاں۔ اے جیویں تساں آکھے نا، بھئی اوں جیڑھے جیویں پنج چار ݙوہڑے پڑھے، تساں آپ آکھے بھئی اے سئیں دا اچھا سوال ہے۔ صحیح۔ پراݨی شاعری وی صاف ظاہر ہے، ہوں کوں یاد کرݨ واسطے مسئلہ مسائل ہن۔ میں بالکل، میں کوشش کرینداں ادھے دا۔ بسم اللہ۔ ہاں، کوشش کرینداں۔ جیوو، جیوو گلشن بھائی، جیوو۔ اوہ جو شروع شروع کنے جیڑھے ݙوہڑے پڑھدے ہاسے نا۔ بسم اللہ۔ کوئی آکھے میکوں پینگھ جھٹو، جیڑھے گھن ونڄو ہوں کوں ݙیو پھاسی۔ واہ واہ، واہ واہ۔ کانہہ کھجی دے ٹوکے ٹکواؤ، جیندی عمر 100 کنے اتے ہووے۔ واہ واہ، واہ واہ۔ کوئی لاݨا ݙیوݨا اݨ منگے، اوکوں ٻیر دا جانبا منہ اچ مار۔ آہا، واہ واہ۔ گلشن جتھاں رات ٹکو، کھٹڑے بھنی آؤ، بسترے چئی آؤ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ گلشن واہ، واہ گلشن واہ۔ ہاں، اوندے وچ جو ایں ٹیکنالوجی دور وچ وی میکوں تیر کمان ان مارے نے۔ ہاں ہاں، واہ واہ۔ ایں ٹیکنالوجی جی۔ دور دے وچ۔ ایں دور وچ وی میکوں تیر کمان ان مارے نے۔ اوں سادے دور وچ مجنوں بکھ کنے مر ڳئے، چوریاں ملیاں کھڑے ٹرکائیں۔ واہ واہ، واہ واہ۔ کوشش کراہے، کوشش کراہے، عشق وی اوہو کراہے، جیویں کیتا صاحبہ دے نال مرزے۔ ہاں ہاں۔ گلشن ہݨ سوہݨے کوں کچے گھڑے نال نہیں مارݨا، جالے اچ کالا پتھر ولا رکھݨا۔ واہ واہ، واہ واہ۔ سوہݨی، سوہݨی ڳالھ۔ گلشن صاحب، تہاݙے ایں دیرہ غازی خان کشمور کولوں گھن تے ایویں ٹانک بنوں تک ساݙی سرائیکی پٹی ویندی پئی ہے۔ گڈ۔ اے تساں آپ جیڑھے ہو، تساں کھلاوݨے شاعریں توں ہٹ کے باقی جیڑھے سینئر شعراء ہن، او تساں کیڑھے شاعر تے متاثر تھیو جیڑھا تہاݙے ہاں کوں ایویں وݨ ڳیا ہووے؟ او کون شاعر ہے؟ بہت اچھا سوال عبرت بھائی کیتے وے۔ میں ایندا جواب وی بالکل جواب تے نہیں، پر میں ایہا تھوڑی جہی کر سڳدا ہاں۔ بسم اللہ۔ پہلے نمبر تے اڄ دے دور جو معاشرہ، جو شعراء حضرات چلدے پئن، واہ۔ بہت اچھے اچھے شعراء حضرات چلدے پئن۔ بے شک، بے شک۔ سارے کوئی اپݨا ایک سارا نظریہ ہے، لیکن جیڑھا کجھ تساں سوال کیتے نا، ہوں دا میں جواب ݙیندے۔ پہلے نمبر تے رشید اشتر صاحب، ݙوجھے نمبر تے اقبال سوکڑی صاحب۔ دوستو، رشید اشتر خانپور دی دھرتی دا بعد تارک از کمال دا شاعر ہے۔ بہت بڑا شاعر۔ کمال شاعر ہے۔ واہ۔ اور اوندے بعد سوکڑی صاحب دی کیا بات ہے یار۔ اقبال سوکڑی صاحب۔ ہاں، واہ، سلام۔ اقبال سوکڑی صاحب۔ سلام کریں۔ اساݙے وسیب دے بزرگ اور مہان شاعر ہن۔ ہاں۔ کہ انہیں میں، اساں سارے جو دوست ٻیٹھوں، انہیں غزل اے ڳالھ وی کر ݙیوݨے بھئی کوئی اعزاز اوں وقت ملیا ہویا ہے نا۔ ہاں۔ شاکر شجاع آبادی دے بعد میں پڑھے، ٻیا کہیں نہیں پڑھیا۔ اے تو پتہ ہوئے۔ بے شک۔ تساں پتہ ہوئے شاعری کریندے آوے، سبحان اللہ نہ کریندے آوے۔ او ڈاٹ تے پروگرام تھیندے ہن نا۔ جی۔ اے جھوک سرائیکی میلہ۔ واہ واہ۔ اے شاکر صاحب کوں شجاع آبادی کوں بہت بڑی جلدی ہے۔ بسم اللہ۔ انہیں آکھیا بھئی اساں ویندے ہیں، پروگرام پڑھدے ہیں، اتھ ڳئے پیا۔ اوندے بعد ہی شاید صاحب آکھے بھئی ہیں دے بعد، بھئی شجاع آبادی دے بعد بھئی کون پڑھے؟ بھئی اوں فیصلہ ایہو کیتے نا، عزیز شاہد صاحب۔ واہ واہ۔ اوں ہیں دے بعد بس گلشن صاحب پڑھ سڳدے، ٻیا کوئی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اور میں پڑھیا ہے۔ واہ واہ۔ اے بات صحیح ہے۔ ڈاٹ والی کال تے۔ ڈاٹ والی کال تے۔ گلشن صاحب، کمال شفقت کہ بہت ہی آہر کریندے پئے ہو ساݙی ماں ٻولی کوں کھلاوݨ، بڑی سوہݨی کھلاوݨی وݨاتر کریندے ٻیٹھو۔ تساں کتھاں کتھاں پروگرام بھگتائے وے سرائیکی مشاعرے؟ میکوں اے ݙسو ہاں کہ کھلاوݨے شاعر جیڑھے فنی شاعر ہیں، میں تاں تہاݙا کلینڈر تھی ڳیوں، ٻال تھی ڳیوں، کہ انہیں دی سپورٹ دے حوالے نال حکومتی ادارے یا ادبا دیاں وݙیاں محفلاں ہن یا انہیں دی ساݙی کوئی یونین ہووݨی چاہیدی ہے، جیڑھے غریب شاعر ہن، کھلاوݨے شاعر ہن، انہیں the support ہووݨی چاہیدی ہے۔ صحیح، بالکل، او تو ہونی چاہیدی ہے، او تو کائے نہیں۔ یاد ہوسی تہاکوں کہ اساں ہک ساہنل تے توں میں پروگرام بہت بڑے ساہنل تے بہت بڑے پروگرام رات دا اٹینڈ کیتے ہاسے، رات the return تھئے ہاسے۔ وݙے جیڑھے میلے نا ہے، جیویں سنول سوبے یا عاشق خان دا میلہ ہے، یعنی گلزار صاحب دا، عبرت بھائی۔ بے شک۔ اور اے وݙے وݙے جیڑھے اے جیویں سرائیکی جھوک میلہ ہے، ایویں پروگرام آ، او تے اساں مکمل طور تے بھگتیندے رہ ڳئے ہوں دور وچ۔ ہݨ تاں رہ نہیں ڳئے، لیکن اساں آپ پینشن پریشان ہیں کہ اے کیا محبتاں نہیں رہ ڳیا، عبرت محبتاں نہیں رہ ڳیا۔ جی۔ ایندے وچ تہاݙے کولوں ہی سوال جواب۔ میں عرض پیا کریندا، محبتاں اساں کوئی جیڑھا میڈیا، پرنٹ میڈیا یا الیکٹرانک میڈیا جیڑھا آ ڳئے نا، ہاں۔ انہیں اساں کوں سوڑا کر کے ٻدھ چھوڑے۔ ہاں، گڈ، گڈ۔ ایویں ہے، میں موبائل چا کے تے دنیا میݙے سامݨے کھڑ تھئی ہے۔ Good, good. میں گلشن کوں ݙیکھݨا، ہیندے وچ ݙیکھݨا، میݙی وساخ ݙونجھی تھی ڳئی ہے۔ واہ، واہ۔ ورنہ میݙا بھرا میݙی وساخ تے آندا ہا، او کچہریاں لڳدیاں ہن، دھوئیں دکھدیاں ہن، مال ڳویاں کھڑی ہوندی ہئی، حقے پیویندے پئے ہوندے ہن، گڈ۔ قصے ورتیندے پئے ہوندے ہن، صحیح ڳالھ۔ ممدان دے ݙوہڑے اکھیندے پئے ہوندے ہن، حسرت دے پراݨے ݙوہڑے اکھیندے پئے ہوندے ہن۔ واہ، واہ۔ سوال و جواب ہوندے ہن، ٻجھارتاں ہوندیاں ہن، سوہݨے رنگ ہن۔ ہاں، واہ۔ ایویں ویندے ویندے تساں ساکوں ہک اپݨا ولا ہک سوہݨے کھلاوݨے کوئی پیش کرسو۔ گڈ۔ بریک مار ݙیسو۔ دوستو، کھلاوݨے شاعر، ساݙی دعا ہے کہ ساݙی پوری دھرتی تے، پوری دنیا تے شاد تے آباد رہ ونڄن۔ اے کتنی اپݨی ذہنی طور تے کوفت اچ ہوندن، مونجھے ہوندن، کتنی پریشانی دی حالت دے وچ وی او سڄݨیں کوں کھلویندے پئے ہوندن۔ اے بازبانی خود گلشن صاحب کولوں پچھسوں کہ مرشد، تساں آپ کتنی مونجھے ہوندو تاں سڄݨیں دا کیویں فرمائشاں آویندن تے کیویں تساں ولا ایکوں کٹھا کریندے پئے ہوندو؟ او سرکار عبرت بھائی، اے اچھا تساں سوال کیتے ساݙے کولوں، اساں تہاکوں ݙس ݙیندے، اے بہت بڑے مسئلے ہن سرکار۔ جی، جی۔ جیڑھا اے مزاحیہ شاعر ہے نا، اوندے اپݨے اتنا اندر دے مسئلے ہن نا۔ بے شک، بے شک۔ اس کجھ سمجھدے نہیں، عوام سمجھدا نہیں، او اپݨا مطلب اڑیندے تے ڳئے۔ اور اے نہ سمجھا کرو بھئی مزاحیہ شاعر جیڑھا ہے نا، خود کھل بٹ کرے نے، ایندے اپݨے مسئلے مسائل نہیں۔ بے شک، بے شک۔ مسئلے مسائل ہن، بڑا سارے مسئلے ہن، روزی دے مسئلے ہن۔ راجی جیویں عبرت بھائی پہلے ڳالھ کیتی ہے بھئی انہاں دے بارے کوئی ریلیف وغیرہ کوئی ہونی چاہیے۔ بھئی کیوں کوئی نہیں بھئی؟ جیڑھے ہک بندہ بھئی 1000 بندے کوں متاثر کیتی تے کھلوائی ٻیٹھے، بھئی ہوندا ہی کوئی ناں تے ہے، ہوندا ہی کوئی وݙی شناخت ہے۔ ہݨ شناخت دی وجہ تے ہے نا عبرت بھائی۔ بے شک۔ اچھا، ولا اے چاہیدا بھئی ہوں بندے کوں سپورٹ کرݨی اوندے اپݨے مسئلے شاعر دی سمجھݨے چاہیدے۔ بیمہ ہوݨی چاہیدی، اوندی پالیسی ہوݨی چاہیدی ہے، اوندے سپورٹ ہوݨی چاہیدی ہے۔ ایہا ڳالھ۔ مرشد، آخر دے وچ اساں ولا ہک دفعہ تکلیف ݙیسوں، اپݨی پوری او فنی ݙوہڑے دے وچ کوئی شعری مجموعہ کلام دے وچوں کوئی تازہ کلام سݨا ݙیسو، جیڑھا کہ حاضرین واسطے ایویں چس چویندا کھڑا ہو۔ گڈ، اے اچھا سوال کیتے وے۔ او پہلے تھوڑی اساں شاعری سݨوائی ہے، او وی بھیا بھری وے تساں۔ بسم اللہ، بسم اللہ۔ ہاں، او جو آہدن ڳالھے کھا مردن یا چا مردن۔ واہ۔ ساݙے ایویں مر پئن، پاݨی کوئی نہیں پیتا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کوئی چنڳے کم تے ہن سݙے اول تے نہ ونڄو، جے ونڄو تے پچھے ونڄو کس کس کرے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ابا مݙی جیڑھی کھڑے کماؤ، میݙے واچھیں اچ کھڑے ݙیو، میں ہک عیاشی کراں۔ آہا، واہ واہ۔ گلشن جتنا تھی سڳدے اپݨا تے ٻئے دا وقت برباد کرو۔ گلشن صاحب، آخر اچ اساں گزارش کرسوں کہ تیݙے سݨݨ والے لکھیں دے وچ نہیں، کروڑیں اچ ہن۔ انہیں واسطے اپݨی شاعری دے ویسے یا شعراء کرام دے بارے کیا تساں سنیہا ݙیسو؟ شعراء کرام دے بارے؟ ہاں جی، شعراء کرام نوں کیویں حسن اخلاق نال پیش آوݨا چاہیدا یا کتنی محنتاں لڳدیاں پیاں ہوندیاں؟ یار، اے تاں بہت بڑی ڳالھ کیتی وے تساں، اے جیڑھا نا، ایہا چیز میں پہلے وی کر ڳیا ہاں، شعراء حضرات جیڑھے نا، اے اپݨے سارے کم یا احساسات ترک کر کے اے دنیا دی خدمت کرن۔ بے شک۔ دنیا دی خدمت کرن۔ بے شک۔ یار، ہنیں دا وی ہک کوئی مقام ہوݨا چاہیدا ہے۔ میں ہک تے ڳالھ کریساں نا، اردو ادب جیڑھا ہے نا، کیا بات ہے۔ اساں ہݨ سلام کریندے ہیں، سبحان اللہ، ماشاء اللہ۔ لیکن یار، کوئی سرائیکی ادب، ہک ٻولی ٻولی ویندی ہے، سرائیکی ٻولی ہے۔ بھئی او ٻولی ٻولی ویندی ہے، بھئی ہوندا کوئی مقام تے ہے۔ مقام ہوݨا چاہیدا ہے۔ ہوندا کوئی مقام ہوݨا چاہیدا ہے۔ ہوندے کوئی شعراء حضرات سرائیکی ادب دے جیڑھے ہن نا، انہیں کوں کوئی تھوڑا جیہا پروٹوکول ݙیوݨا چاہیدا ہے۔ ہاں سرکار۔ لیکن میں تاں گورنمنٹ ملازم ہاں، میکوں کوئی ضرورت نہیں الحمدللہ، لیکن او ٻی ڳالھ ہے بھئی شعراء حضرات سارے سارے ملازمت پیشہ کائنی۔ سارے تے کائنی نا۔ صحیح۔ انہیں دا وی ہک مسئلہ ہے۔ حکومت کوں چاہیدا ہے بھئی انہیں نال تعاون کرݨا چاہیدا ہے۔ حق بݨدے۔ تعاون کرݨا چاہیدا ہے گورنمنٹ کوں۔ دوستو، اے ہن تہاݙی اڄ دی محفل دے میرے پیارے بھرا جناب رفیع گلشن صاحب۔ اساں انہاں نال ولا ہک دفعہ درائی ٹپ کیتی ہے۔ انہیں آکھیے جی اساں عید آلا، اے ہݨ جیڑھی خیر تے رمضان شریف چلدا پئے، ایندی عید کولوں ݙیہاڑا یا ݙو بعد اچ۔ سڄݨو، تہاݙے واسطے بالکل نویں شاعری دے نال ہک دفعہ رفیع گلشن اور میرا پیارا بھرا جناب رفیق خان مریدانی۔ باقی احباب، ہک دفعہ عید کولوں پروتھی عید تے نویں شاعری نال بھرپور انداز دے وچ ہک دفعہ ولا تہاݙی نویں کیبنٹ وچ شامل حال تھیسوں۔ اپݨا تے اپݨے نال آس پڑوس وساݨ والیں دا تساں بالکل خیال رکھیسو۔ نہ، تھوڑا، تھوڑا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ تساں میرے کوں اے نہیں پچھا، تیری پیدائش، تیرے بیٹے، تیرا کاروبار، تیری قوم۔ میرا دل آہدا پیا جو رفیق گلشن صاحب بجا فرمیندے ٻیٹھن۔ ولا ہک طرح اساݙے سرائیکی زبان دا ٻولݨ والا کوئی ڳالھا بندہ جو ہووے نا، اے میرے پیارے بھرا کوں اچھی شناخت نال سمجھدن، لیکن انہیں کولوں میرا دل پیا تے میں ہک دفعہ ویندے ویندے پچھ گھناں۔ رفیق صاحب، تساں کیڑھے قبیلے نال تعلق رکھدو تے تہاݙا شعبہ کیا ہے تے تساں کتنی ٻچڑے رکھدو؟ ہاں۔ اے عبرت بھائی، اچھا سوال کیتے وے، ضروری ہوݨا چاہیدا نا کہ بندہ کیا ہے۔ صحیح ہے۔ میں سی ایجوکیشن دے ملازم ہاں، نائب قاصد۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تاں اے جیڑھا میݙی، اے جیڑھا نا تاریخ پیدائش۔ جی، جی۔ تساں تے ڄمݨا، والا ڄمݨا، میں تے ݙس ݙیوݨے۔ ڄمݨا، ڄمݨا۔ ڄمݨا، واہ، واہ، سرائیکی ہے ڄمݨا۔ جی۔ میݙی تاریخ پیدائش 1970 ہے۔ واہ۔ تاں جیڑھا نا میں احمداݨی قبیلے نال تعلق رکھداں۔ جاہ وی ٹکاݨا اتا پتہ نہیں۔ ہاں، جاہ ٹکاݨا سرکار جیویں تساں آکھے آڑا جعفر ہک وستی ہے، موضع ہے، آڑا جعفر موضع ہے۔ ڈی جی خان دے علاقے تحصیل کوٹ چھٹے دا ہک قصبہ ہے آڑا جعفر۔ آڑا جعفر موضع ہے، اپݨی ساری پہچان ہے، احمداݨی تعلق رکھدے ہیں سئیں۔ لیکن ڳالھ ہے جو اساں عبرت بھائی جیڑھی سارے کٹھے اڄ دا پروگرام نشر کیتے، سارے کٹھے ٻیٹھے۔ اوئیں میں سئیں کوں پہلے حوالہ ݙتے، بزم یاراں یا کوئی ہے، بہت بہت بڑے میکوں تنظیم نے انوائٹ کیتے۔ میں اپݨی شومیت یا میرے اپݨے مصروفیات، میں نہیں پہنچ سڳیا۔ اعلیٰ ظرفی ہے جناب، تہاݙے اڄ دی محفل وچ ٻہݨا اعلیٰ ظرفی ہے۔ بہرحال اڄ جیڑھا نا بھائی جان میرے کٹھے آ ڳئے، عبرت سئیں، میکوں اللہ تعالیٰ ٹائم we ݙے ݙتے۔ تہاݙی کمال شکر۔ میں سئیں نال اے پروگرام کیتے تے بہرحال سئیں دی بہت بڑی شفقت ہے۔ اللہ، میں عوام دا بہت بڑا شکریہ ادا کرینداں۔ جیڑھے سݨدے ٻیٹھے ہوئے، میرا ہݨ بہت بڑا سلام، عاجزانہ۔ مہربانی۔